حزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كما تصنحوا نزوان زدلنيم زيناتات حيزلكم قريبا لخو نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركز بولا حبريتاتات نابيتو مستعانو اقدموا ملقتو يدما نوتيفيكيشن نخبصحكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعون ماخلاي مبرق بزملكت سبر حبريتاتات تسميع لهم اما خلاي مبرق زركبوا معسكرات سراويت امريكا بنا إيران مسائلات مهرامهم صعبوا أمريكا توسخ قطر زلو بزح حيل بحري مرخبن بهتوتنا ماخلاي مبرق نخ خدات ازاز حليفات ركبالم توسخ حيلنا بتخبابي مأزازو صعبوا إيران بليتي أب هاجرات تزوبا حال دبدابنا كيدت حديرالم سعود عربن إمارات عربن نايزمت قعت قدايات كوينان حديرنا لوام كمون إسرائيل وانا ختمات إلاوي بحويسو استفل عليها ختماتاتا بنا إيران مسائلات تهاري من يركبالوام إسرائيل ون نحن مفدايمت قعتاتم كابلوم نقوهات حزا أبلع لإيران أنها كيدتها تركب متقعت حيلو أبز قتلو أبز حج ساعتم إيران كم زفلت أتو أنت خوينو نا إسرائيل نيكولار سنتر كهارموي كتبل تحني لم نزي سيعبو دما أبتو زوبازلو ترعاري قوير كبالوم أزيناي ما خلاي مبراق قجتنا بإسياسة في حلوم ناب سريلانكا بقربا ونزبت حقوينو أب كباب سريلانكا بقربا تقو عزيز أنحت نا إيران مركب كينات بنا أمريكا توربيدو تهاريما كم زد حالتي تحبير زولوم نزي سيعبو بركتبولو سبر حبريتاتاتنا وطير كابلو اتجتنا تقادد يخيد مهلاو وانت قاليتولهم نزب زملكات بسفيحو بليت زوات أسبر حبريتاتات زسمعكم كخونيو حبيرنا نكتاتل بفلمام أبزقت على عنا وخينات مع خلاي مبراق إيران هاجرات تزوبا ببالستيك مسائلات بسبب ألبو نفرت درونات كتدبدب زحادرت كوينام بتمساسال إيران بناي أمريكان إسرائيل حبرا وحيلي متقعتات كورد حدير لهم لعلوت جنرالات مينستر مكالخلا أمريكا بينتاغون لوم ليتا أبزهابو مغلتي يونايتد ستيتس أمريكا أما خلاي مبراق أبزركب مع عسكرات سراويتا حالة قدات كمزو وردو بمأمان أمت أبو بحرموز كبابق إح بحرن نايزن كسغاساناي نقد مراخب دحننتن حساسب بمخانوم نزن مراخب لمحلاو بزبل أمريكا توسخ عيل سراويت كمزل ليها قليت أمالهم نزي سيعبو حموشنا أمريكا عبيتي مراخب وقعن بركت زبلو تواقعتن نابتو زوباكن كساقاسو كمزو جمرون رويترز تسابتي ويركبالهم ازوان كا بريزان دونالد جي ترامب بزتوها بقاتتاو تزاز كمزو تفتسمي تقليت زولهم أمريكا توسخ عيل نابتو زوبا موفارم أبزو تسمعلو أب ساعتات وشت دمام لومي حلوة سورة إيران IRGC قدم حجي ترائيو بزي فلت ملكعو أزيم حيل بالستيك مسائلات درونات معبل بقتتان ناب إسرائيل معسكر سراويت أمريكا نابزر كبلن هاجراتنا ونشي فلوم الجزيرة بسبر زينا بليتك كم زحبرهم نا إيران منقستاو تلفزيون نزمت قعتنا حين مفداي هبو بلا بزبل زي سما يخوينم اتمت قعت بفلاي إسرائيل أبلع للعلوة مرارحة إيران نزفت سمتو دبداب نفرتي زتوها بك قتال نزل وقبر ملسيل ولوم عززت سراويت إيران از قداي بليتي أبزهاب ومقلتون أرقاقيت أمير كبالوم الجزيرة BBC بحوار كم زتصبصبو انت خوينم كامريت إيران زتبقسو بأما يتغطر عبيت بالستيك مسائلاتن بركت زبالو دروناتن ناي بزحات هاجرات وشمت عرب كل عير حليفهم أب سميناو جزاءات إسرائيل أبرخا نجيب أب زركب استراتيجيكا ماخل حيل عير كم أون أب كباب تيل أبيب حيل عنوات زصعبو خوينم ناي إسرائيل أيرون دومن ديفيد سلينجن أوروسن زمناوت أرى مسائلات مكالخل سرعات أبلعو التغطيط حيلهم حديرو مالوم إسرائيل بليتي كاب إيران تراح زي كونس كاب حزب الله بركت زبال روكيتات كم زتتوكسوا ون تحبير لهم مكالخل سراويت إسرائيل IDF بليتي أبزوت أو هزوز تزاز ملا نباتي أمحب نتوقن خاطو التحساسي بونيرم نا إسرائيل نفرت وق نا إيران مسائلات مونج أفبوتاتات كدب دبا كم زجمرا ون أفليت أنا لوام زيناي كلتين هاجرات كأتتاو دارت ألبون مكيار تخصي ملا اتخبابي أبو بابلا فرحن چنقتن تي ويركبالهم اتقجتا مونغو إسرائيل إيران كي تدرت بقتتام سلام هاجرات وشمت عرب أو حدقا تيركبالهم إيران بليتي بزتو كوستو مسائلات نفرت دروناتن زتهاسي هاجرات جماسعون عربن إمارات عربن كويننا لوام ناكلتين هاجرات وانا ختماتات أبزخونا ريادن أبو دابن كبت فنجاراتات كم زتسمعون العربيان بلومبرغن كابت خباب زحبرو خوينم مصر مكالخل سعود عرب كم زرقاقتهم نايتن هاجرات سرعة مكالخل اير بخل اير سعود عرب اقواليتهم نابكالا انفت كحالفو زفتونو بركت بالو دروناتن مسائلاتن اب اير كلون مفشال فتنتات كم زكايدا قليتهم الوم إمارات عربون بتمساسالي أبو
አቡዳቢ በቀረባ ዝርከብ አልደፍራዝ ተሰሜን አሜሪካ ማዓስከር ሰራዊት ኢላማ ገይሩ ዝተተኮሰም ብርክት ዝበለ ሚሳኤላት ከም ዘፈሸለት ያፍሊጣ ዘላም ሕድሕድ ናይ ኢራን ሚሳኤላት ንምፍሻል 4 ሚሊዮን ዶላር ወፃ ዝገብራ እዘን ሃገራት አዕራብ ኣብ ከቢድ ክሳራን ጭንቀትን ዝኣተዋ ኮይነን ነዚ ንምውጋድ ድማ ድሕሪ ሕጂ ናይ ኢራን ሚሳኤላት ምምካት ጥራሕ ዘይኮነስ ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ምኽፋት ከም ዘድሊ ይሕብራ ምህላዋን እውን ተመላኺቱሎም በቲ ካልእ ወገን እናሰፍሐ ዝርከብ ኩናት ማእኸላይ ምብራቕ አባል ኔቶን ወሳኒ ዝኾነ ሓይሊ ዝኾነትን ቱርኪ ብቐጥታ ናብ ወታደራዊ ምንቅስቓስ ክትኣቱ ገይርዋሎም ወኪል ዜና ቱርኪ አናዶሉ ካብ ቱርኪ ከም ዝጸብጸቦ እንተደኣ ኮይኑ ካብ ኢራን ዝተተኮሰ ድሮን ኣንፈት ስሒቱ ናብ ውሽጣዊ ግዝኣት ቱርኪ ከም ዝኣተወን ብሓይልታት ኔቶ ተሃሪሙ ከም ዝወደቐን ኣመላኺቱሎም አናዶሉ ከም ዝበሎ እንተኮይኑ ፕሬዝዳንት ቱርኪ ረሲፕ ጣይር ኤርዶዋን ድሕሪ እዚ ኣጋጣም ኣብ አንካራ ህጹጽ ናይ በራው ድሕንነት ዋዕላ ድሕሪ ምክያዶም ሰራዊት ቱርኪ ኣብ ከባቢ ደቡባት ሶርያን ኢራቅን ንኽዋፈር ትእዛዝ ከም ዝሕለፉ ገሊጹሎም ፕሬዝዳንት ኤርዶጋን ኣብ ዝሃብዎ መግለጺ ኣብ መንጎ እስራኤልን ኣሜሪካን ኢራንን ዝካየድ ዘሎ ናይ ዕብዳን ኩናት ኣብ መላእ ሃገራት እስላምን ናይ ቱርኪ ብሄራዊ ድሕንነትን ኣብ ሓደጋ ዘእተወይ ብዝብል ነቲ ኩነታት ነቒፎም ኣለዉ ቱርኪ ደባታ ካብ ዝኾነ ይኹን ሚሳኤላት ከምኡ እውን ነቲ ኩናት ስዒቡ ክመጽእ ካብ ዝኽእል ብሚልዮናት ዝቁጸር ውሕይ ስደተኛታት ንምሕላው ብዝብል ዘመናዊ ታንክታትን ናይ ኣየር መቃወስ ስርዓታትን ከምኡ እውን ፍሉይ ሓይልን ናብ ደቡባዊ ዶባታ ከም ዘንቀሳቐሰት አናዶሉ አብርሂሎም ብተወሳኺ ቱርኪ ኣብቲ ዞባ ዘለዉ ናይ ደገ ሓይልታት ብምልኦም ካብ ዛዕናዊ ተግባራቶም ንኽቁጠቡን ቤት ምኽሪ ጸጥታ ውድብ ሕቡራት መንግስታት እውን ብህጹጽ ተኣኪቡ ኣሳር ውሳነ ንኽሕልፍን ሓቲቶም ኣለዉ እዚ ናይ ቱርክ ስጉምቲ እቲ ኩናት ካብ ማእኸላይ ምብራቕ ወሽመጥ ዓረብን ሓሊፉ ናብ ኤውሮጳ ይዛመት ምህላው ብዕሊ ዘርአየ ኮይኑሎ ቱርኪ ኣባል ኔቶ ከም ምዃና እትወስዶ ዝኾነ ይኹን ወታደራዊ ስጉምቲ መላእ ሃገራት ሕብረት ኤውሮጳ ብሓደ ኮነ ብኻልእ መንገዲ ናብቲ ግጭት ከም ዝስሕበን እውን ተመላኺቱሎ ዋና ጸሓፊ ኔቶ እቲ ጉዳይ ብዝምልከት ምስ ፎክስ ኒውስ ኣብ ዘካየድዎ ቃለ መሕትት ከም ዝበልዎ እንተደኣ ኮይኑ ኣብቲ ኩናት ሕጂ ኣይክንሳተፍን ግን ድማ ኣሜሪካ ዝበለቶ ካብ ምስዓብ ንድሕሪት ኣይንብልን ኣሜሪካ ኣባል ኔቶ እያ ሕጂ ድማ ኣብ ግጭት ውሽጢ እያ ትርከብ ስለዚ ድማ ሰዓቡን እንተኢላ ምስዓብና ዘይተርፍ ኢሎም ኣለዉ እዚ ፖለቲካዊ ወታደራዊ ወጥሪ ካብ ደቂቕ ናብ ደቂቕ እናዓረገ ኣብ ዝኸደሉ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ዓለም ለኻዊ ናይ ኢኮኖሚን ፋይናንሳዊ መደብ ዘደንጹ ቅልውላው ክፍጠር ከም ዝጀመረ ዎል ስትሪት ጆርናልን ብሉምበርግን ዘውፅዎም ጸብጸባት ኣመላኺቶም ኣለዉ ብፍላይ ድማ ኣብ ዕዳጋ ዓለም ናይ ድፍድፍ ነዳድ ዋጋ ኣብ ታሪክ ተራእዩ ብዘይፈልጥ ናህሪ በብዕለቱ ይውስኽ ከም ዘሎ ተገሊጹ ዘሎ በቲ ካልእ ወገን ወኪል ዜና ኢራን ታስኒም ብለይቲ ከም ዝጸብጸቦ እንተኮይኑ ናይ ኢራን ላዕለዎት በዓል ስልጣናት ብለይቲ ኣብ ዝሕለፍዎ ውሳነ መሰረት እስራኤልን ዩናይትድ ስቴትስን ኣብ ልዕሊ ሓለዋ ሰውራ ኢራን ዕልዋ ንምክያድ እንተደኣ ፈቲነን ኢራን ኣብ ልዕሊ ናይ እስራኤል ዲሞና ናይ ኒኩሌር ሰንተር ቀጥታዊ መጥቃዕቲ ከም እትፍጽም ኣጠንቂቖም ኣለዉ እዚ ናይ ኢራን መጠንቀቕታ ኣብ ማእኸላይ ምብራቕ ዘሎ ጂኦፖለቲካዊ ወጥሪ ኣዝዩ ዘጋድድ ኮይኑ እቲ ጉዳይ ቅሉዕ ንምግባር ኣብ ደቡባዊ እስራኤል በረኻ ኔጌቭ ዝርከብ ዲሞና ናይ ኒኩሌር ሰንተር እስራኤል ብዕሊ ተኣሚና ዘይተቐበሎም ግን ድማ ብዓለም ለኻዊ ደረጃ ብሰፊሑ ዝፍለጥ ናይ ኒኩሌር መሳርሒ ኩናት መፍረዪ ቀንዲ ሰንተር ምዃኑ ይሕበር በቲ ካልእ ወገን ድማ እስራኤል ኣሜሪካን ናይ ኢራን ናይ ኒኩሌር ፕሮግራም ብዝለዓለ ስጋኣት ዝርአዮ ኮይነን ኢራን መሳርሒ ኒኩሌር ንኸይትዕጠቕ ንምግባር ወታደራዊ መጥቃዕቲ ሓዊሱ ዝኾነ ይኹን ስጉምቲ ካብ ምውሳድ ንድሕሪት ከም ዘይብላ ብተደጋጋሚ ክገልጻ ጸኒሐን እየን ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ናይ ነዊሕ እዋን ናይ ጽልእን ሚስጥራዊ ኩናት ታሪክ ኣብዚ ሕጂ ሰዓት ናይ ነፍሲ ወከፍ ሃገር ስትራቴጂካዊ ናይ ኒኩሌር ትካላት ዒላማ ናብ ምግባር ደረጃ ምዕባዩ ኣብቲ ዞባ ሰፊሕን ዕናውን ወታደራዊ ግጭት እናሰፍሐ ከም ዝኸይድ ኣመላኺቱሎም በዓል ስልጣናት ኢራን ከምዚ ዝኣምሰለ ከቢድ ምፍርራሕ ዘስምዑ ዝኾነ ይኹን ናይ ደገ ምትእትታው ንምምላስን ናይቲ ሃገር ስርዓት ንምሕላውን ከም ዝኾነ ኣብ ዝሃብዎ መግለፂ ዝጠቐሱ ኮይኖም እንፈርሖን ይኣክል ኢልና እንገድፎን ዕላማ የለን ክብሉ እውን ተሰሚዖም ኣለዉ ኩናት ንቃለስ ኣለና ጉቡእ ምላሽ እውን ንህብ ኣለና ድሕሪ ምባሎም ድማ ድሕሪ ሕጂ ድማ ኣብ ጉዳያትና ከኣቱ ዝፍትን መንግስቲ كعلي زبلن انتهى لدما ناي إسرائيل نيكولير سنتر كان هارموينا قبلون يوم تحنيم زلوم بتخالي وجن اتخيناتنا بإسيا زبصح قوينو سريلانكا بزعبا زغداي مجلت اوتي علم ابو كيانوس هندي كتغعاز زصنحت نسريلانكا بقربا زنبرت ايرس ديناز تسميت ناي حيل بحر ايران مركب كينات بناي امريكا طلقيت مركب بزتتوكوس تربيدو تهاريمام كمز تحالت مينستري مكلخل سراويت امريكا بيت هيكسيت اب زهابو مجلت زرغاغو خوينم اتمتقعت زتفصمه اب غماغم بحر سريلانكا
ዝኾነውን ተሓቢሩሎም እቶም ሚኒስትር ኣብዝሃብዎ መግለጺ ከም ዝበልዎ እዚ ተግባር ካብ ካልኣይ ኩናት ዓለም ንድሓር ብቶርቢዶ ዝተደገፈ ናይ ጸላእ መርከብ ናይ ምጥሓል ስጉምቲ ከም ዝኾነውን ገሊጾም ኣለዉ። ሚኒስትር ጉዳያት ወጻኢ ስሪላንካ ብወገኖም ሃገሮም ህጹጽ ፈላማይ ረድኤት ከም ዝሃበትን ክልተ ናይ ሓይሊ ባሕሪ መራኸቢ ኩናታ ንሓገዝ ናብቲ ከባቢ ከም ዘዋፈረትን ብምግላጽ ኣብቲ እዋን ህጹጽ ሓገዝ ዘድልዮም ዝነበሩ 30 ሰባት ከድሕኑ ከም ዝኽኣሉ ዝገለጹ ኮይኖም ናብ ሆስፒታላት ኣምሪሖም ግልጋሎት ሕክምና ይረኽቡ ኣለዉ ኢሎም። ኣብ እዋን እቲ መጥቃዕቲ ኣብታ መርከብ 180 ሰባት ከም ዝነበሩ ዝተሓበረ ኮይኑ ብርክት ዝበሉ ሬሳታት ካብ ባሕሪ ኣውፂና ክብልውን እቶም ሚኒስትር ገሊጾም ኣለዉ። ሚኒስትሪ ስሪላንካ ገሊጾም ኣለዉ። እዚ ጻብጻብ ክሳብ ዝተዳለወሉ እዋን 80 ሬሳታት ካብ ባሕሪ ከም ዘምጽኡን ገሊጾም ኣለዉ። እዚ መጥቃዕቲ ዝተፈጸመ ኣብ ዝሓለፈ ቀዳም ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን ብዝፈጸሙ ሓይሊ መጥቃዕቲ ኣየር ናይቲ ሃገር ላዕለዋይ መራሒ ኣያቶላ ዓሊ ካሚንን ካልኦት ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊትን መማቶም ስዒቦም ኣብቲ ዞባ ዘሎ ወጥሪ ኣዝዩ ኣብ ዝሓየለሉ እዋን እዩ። ኢራን እውን ነቲ መጥቃዕቲ መልሲ ንምሃብ ብርክት ዝበሉ ድሮናትን ሚሳኤላትን ናብ እስራኤል ከምኡውን ኣብ ማእኸላይ ምብራቕ ናብ ዝርከባ ናይ ኣሜሪካን እንግሊዝን ማዓስከራት ሰራዊት ከም ዝተኮሰት ይፍለጥ። ፕሬዚዳንት ሩስያ ቭላድሚር ቭላድሚሮቪች ፑቲን እውን ቅትለት ኣያቶላ ዓሊ ካሚኒ ዓለም ለኻዊ ሕግን ናይ ሰብኣዊ መሰላት መትከላት ዝጠሓሰን ብዝብል እውን ኮኒኖም ይርከቡ ኣለዉ። እምበኣር ከስኩብላ ተዓዘብቲ ነዚ እዋን ዝደልናይ ሓበሬታ ዝመስል ነይሩ። ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም።